يۇقىرىقى لېكسىيەمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. شۇنداق، زور كۆلەملىك زورىۋاللىققا سۈكۈت قىلىش، بۇ باشقا بىر ئىش. جىنايەت سادىر قىلغۇچى ۋە زۇلۇم-سىتەم سالغۇچىلارغا ياردەم بېرىش، بۇ يەنە باشقا بىر ئىش، دەپ كۆرسەتتى مەخسۇس ستون، يازغۇچى روگېن. روگېن سويقىرىمدىن ئامان قالغان نوبېل تىنچلىق مۇكاپاتى ساھىبى ئېلى ۋىزېلنىڭ قىزى ئېلىشا ۋىزېلنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق دېدى: بېيجىڭ قىشلىق ئولىمپىك مۇراسىمى بىلەن مۇناسىۋەتلىك شەخسلەر ۋە تەشكىلاتلار بېيجىڭنىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان ۋەھشىيانە زورىۋاللىقلىرىغا مەسئۇل بولۇشىدىن، جاۋابكارلىقىدىن، سۇيىقەستلىرىدىن ئۆزلىرىدىن يىراق تۇتۇشى لازىم. ھەپتىنىڭ تۆتىنچى كۈنى، يەنى 1-ئاينىڭ 27-كۈنى ۋىزېل بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى سويقىرىم خاتىرىلەش كۈنىدە نۇتۇق سۆزلىگەندە داۋاملىق مۇشۇنداق مۇراجىئەت قىلىدۇ. خەلقئارا ئولىمپىك كومىتېتى، IOC، نارازىلىق ۋە قارشىلىقلارغا قارىماي، باشتىن ئاخىر كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلىۋاتقان جۇڭگو ھۆكۈمىتى بىلەن بىر مەيداندا تۇرۇپ كەلدى. خەلقئارا كىشىلىك ھوقۇق كومىتېتى جۇڭگو ھۆكۈمىتى تەلەپ قىلغان تەنتەربىيەچىلەر ماقۇل بولغان ياكى ماقۇل بولمىغان بىخەتەرلىك تەرتىپلىرىنى ئاقلاپلا قالماستىن، بۇنىڭدىن بۇرۇن ھەتتا تىرىشچانلىق كۆرسىتىپ، فىلىم ئىشلەپ، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ غايىب بولۇپ كەتكەن سەتكە توپ چولپىنى پېڭ شۈەي توغرىسىدىكى نارازىلىقلىرىنى تىنجىتىشقا ھەمكارلاشتى. خەلقئارا ئولىمپىك كومىتېتى ھەتتا ئۇيغۇرلارنىڭ مەجبۇرىي ئەمگەككە سېلىنىپ قوبۇل، كەچۈرۈڭلار، ئەمگەككە سېلىنىپ قۇل بولۇۋاتقانلىقىغا كۆڭۈل بۆلگەن كىشىلىك ھوقۇق تەشكىلاتى ۋەكىللىرىنى قوبۇل قىلىشنى رەت قىلدى. ئامېرىكىدىكى پارتىيە مەنسۇپلىرى، دۆلەت مەجلىسى ئەزالىرى خەلقئارا ئولىمپىك كومىتېتىنىڭ ھەرىكەتلىرىدىن قاتتىق غەزەپلەندى. ئۆتكەن ھەپتىنىڭ تۆتىنچى كۈنىدە ئامېرىكا دۆلەت مەجلىسىدە دېموكراتلار پارتىيىسى مەنسۇبى مالنوۋسكىي يېتەكچىلىكىدە سەككىز نەپەر ئاۋام پالاتا ئەزالىرى بايانات ئېلان قىلىپ، خەلقئارا ئولىمپىك كومىتېتىنىڭ جۇڭگو ئەمەلدارلىرىنىڭ سۆز پىكىرلىرىنى ئەيىبلىشىگە ھەيدەكچىلىك قىلىپ، خەلقئارا ئولىمپىك كومىتېتىنىڭ جۇڭگو دائىرىلىرى ھەرىكەت قوللىنىپ تەھدىت سالغاندا، چەت ئەل تەنتەربىيەچىلىرى ۋە مۇخبىرلارنى قانداق قوغداشلىرىنى چۈشەندۈرۈپ قويۇشلىرىنى تەلەپ قىلدى. ئۇنىڭدىن باشقا، ئامېرىكا دۆلەت مەجلىسى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇپى مايكل ۋولتس ۋە دېموكراتلار پارتىيىسى مەنسۇپى جېن فېيرۋاكستون خەلقئارا ئولىمپىك كومىتېتىنىڭ ئامېرىكىدا باجدىن خالاس بولۇش ئورنىنى ئەمەلدىن قالدۇرۇش قانۇن لايىھەسى ئوتتۇرىغا قويدى. مايكل ۋولتس مۇنداق دېدى: 2022-يىل ئىرق يوقىتىش، دۆلەت مەجلىسى ئەزاسى مايكل ۋولتس مۇنداق دېدى: 2022-يىل ئىرق يوقىتىش، سويقىرىم بىلەن ئۆتكۈزۈلۈۋاتقان قىشلىق ئولىمپىك مۇراسىمى بىلەن ھەمكارلاشقانلار، خەلقئارا ئولىمپىك كومىتېتى ۋە جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەشۋىقات سىياسىتى بىلەن بىرلىكتە ئىش قىلغانلىقىدىن نومۇس قىلىشى لازىم. ۋول كوچىسى گېزىتى ئۆتكەن ھەپتە خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: ۋاشىنگتون ئۇيغۇر كىشىلىك ھوقۇق مەسىلىسىگە جىددىي كۆڭۈل بۆلۈۋاتقاندا، ۋىسا، باۋخاۋ ۋە كوكا-كولا بىر نەچچە ئولىمپىك مۇراسىمىغا ياردەم قاتارلىق بىر نەچچە ئولىمپىك مۇراسىمىغا ياردەم بېرىدىغان شىركەتلەر ۋە سودىگەرلەر جىم تۇرۇۋالدى. قىشلىق ئولىمپىك مۇراسىمىغا ياردەم بەرگۈچى سودىگەرلەر گەرچە بۇ يىل بىر نەچچە مىليارد دوللارلىق قىيىن ئۆتكەلگە كىرىپ قالغان بولسىمۇ، لېكىن ئۇلار بېيجىڭ قىشلىق ئولىمپىك مۇراسىمىغا ياردەم بېرىشتىن باش تارتمىدى. ھەمدە ئۇلار جۇڭگونىڭ بازىرىدىن چېكىنىشنىمۇ خالىمىدى، چېكىنىپمۇ چىقمايدۇ. نېمە سەۋەبتىن شۇ دوللارنى زىيان تارتتى، قىيىن ئەھۋالغا چۈشۈپ قالدى، بۇنى يازماپتۇ. دېمەك، بۇنىڭدا بىر سىياسەت ياكى خەلقئارا بېسىم بولسا كېرەك. شۇنداق بولسىمۇ، يەنى جۇڭگونىڭ بازىرىدىن چېكىنىشنى خالىمىدى ۋە جۇڭگونىڭ ئولىمپىك مۇراسىمىنى قوللاشتىن باش تارتمىدى بۇ سودىگەر، بۇ شىركەتلەر.